أعوذ بالله من الشیطان الرجیم، بسم اللہ الرحمن الرحیم۔ السلام علیکم دوستو، امید ہے سب دوست، سب بھائی، سب ویور خیریت نال ہوو دے۔ دوستو آج تہاڈے واسطے دو جانوراں دی ویڈیو لے کے آئے ہیں جی۔ دوویں جانور سون والے نے، گبڑ نے، پریگننٹ نے جی۔ ہلی تقریباً ایک گاں 4-5 دن کڈے جی، ایک گاں جڑی 10-12 دن کڈے جی۔ دوستو جی دے متھے تے مہندی لگی ہے، انہیں تقریباً 10-12 دن لے جانے۔ دوجی گاں دوستو تیاری کردی پھر دی، تیار ہے، 4-5 دن کڈے دی ماشاء اللہ جی، سفید گاں جڑی۔ باقی دوستو آج تاریخ ہے 23/12 دسمبر جی۔ دوستو اے دوویں گاواں فار سیل نے، برائے فروخت نے۔ اگر کسی دوست کسی بھائی نو چاہی دی ہوں رابطہ کر سکتا ہے، سکرین تے نمبر چلتے پے نے آئی صاحب دے، کال کر سکتے ہو، واٹس ایپ، ایمو تے رابطہ کر سکتے ہو جی۔ انہاں دی جے کو مزید کو گل بات کسی پوچھنی تھی۔ دوستو جڑی ہے گاں ہے وڈی سفید، وڈے لباس والی، کھلے تھن چڈے والی۔ دوستو یہ 350,000 روپے دی قیمت ہے۔ دوسری گاں جڑی دوستو جی مہندی لگی ہے، 3,00,000 روپیہ وہ قیمت ہے، جی چھوٹے چھوٹے سنگ بھی نے۔ وہ گاں والی کچی دوستو تیار کو نہیں، لیکن وہ بھی کھلے چڈے دی، تھن چنگا سو پاور والا، مٹھ مٹھ تھانے، ادھا بھی تھانے وڈے تھانا چڈے دی گاؤں ہیں ماشاء اللہ۔ شامی تو ماشاء اللہ دوستو گاواں رجیاں ہوندی نے، ہو رہن دی پوزیشن ہوندی ہے۔ صبح صبح ویڈیو ہے چلو دوستان دکھان واسطے کہ کافی دوست کے ویڈیو نہیں لگتی۔ دوستو اپنی پوری کوشش کر رہے ہیں، اصل جائی صاحب دی صحت نہیں ٹھیک کہ اینی ویڈیو نہیں لا رہے کہ کالاں پھر مطلب نہ چکن۔ کل بھی سارا دن بڑی خراب رہی نے، گئے نے دوائی شوائی آدھی نال، اج الحمدللہ بہتر نے، کافی بہتر نے جی، اللہ پاک صحت دے نے جی۔ دوستو جے کو گل رہ گئی ہوئے تو پھر پوچھ لیو۔ دوویں گاواں سون والیاں نے، دوسرا گاواں سوا سون ہے جی۔ اے سفید گاں دی قیمت جیڑی 350,000 روپے ہے، دوسری گاں جیڑی ہے 3,00,000 روپے جی۔ دوواں گاواں دی جیڑی ڈیمانڈ ہے دوستو 6.5 لاکھ روپے ہے۔ کسی دوست کسی بھائی نو چاہیے جی ہوں رابطہ کر سکتا ہے جی ساڈے نال، واٹس ایپ تے، ایمو تے۔ دوستو جیڑی ساڈی جگہ ہے ضلع سرگودہ، تھانہ جھاوریاں، چک، حیات پور، پنجاب، پاکستان جی۔ بیرا انٹرچینج، سالم انٹرچینج دے نزدیک ہی ساڈا ڈیرا ہے، ساڈا فارم ہے، اتھے مال ہے۔ دوستو کچھ تصویراں بھی گاں دیاں میں لا دیتی ہیں جی، دیکھ سکتے ہو جی۔ باقی لینے دینے نصیب نے، سودے نصیبہ دے نے، جس کرو گاں لئی دوستو انشاءاللہ اللہ پاک دا حکم ہے، اللہ خیر کرے جی۔ کہنے نے اتنی کو تیاری کر دی گاں کو ٹرن نہیں ہوندا، اتنے کو لباس بنا دی گاں ماشاء اللہ جی۔ اللہ سال لمے کرے جی، وہ جی نظر آ رہا جی کہ گاں لتاں تو چڈے باہر کٹ چڈے ماشاء اللہ جی، الحمدللہ اللہ پاک انہوں رنگ لائے، بخت لائے جی، لینے دینے والے نو اللہ پاک نصیب کرے جی۔ ٹھیک ہو گیا دوستو، ویڈیو لائک کرے، ہو سکے شیئر کرے جی، ایسا واسطے دعا کرے جی، باقی اللہ پاک بہتر کرے گا جی۔ بہت شکریہ سب دوستان دا ویڈیو دیکھنے۔